السلام علیکم ڈیئر ویورز۔ دوستو، اس چھوٹی سی فلم کو خوبصورت بنا کر آپ لوگوں کے سامنے پیش کرنے کے لیے میں نے اور میری ٹیم نے بہت ہی زیادہ محنت کی ہے اور امید کرتا ہوں کہ ہماری یہ پہلی فلم آپ دیکھنے والوں کو ضرور پسند آئے گی۔ شکریہ۔ کنیز، ہیݙے آ۔ جی۔ ماہی کتھاں ہے؟ ماہی سویر دی ستی پئی ہے۔ کیا ہے انجݨ، او سویر دی ستی پئی ہے؟ جی ہاں۔ اونکوں آکھ بسترے وی کٹھے کرے، او دھپ تے پئن سویر دے۔ آکھیندی۔ ہاں، ونڄ۔ ماہی پتر اٹھی، تیرا ابو آ ڳئے۔ ہاں، ابو آ ڳئے۔ اڄے تے نیندر وی پوری نہیں تھئی۔ پتر تیں کتنا جاڳیا، نیندر کوئی پوری ہوئی؟ امی، تساں ڄلو، میں آندی پئی ہاں۔ ٹھیک ہے پترا، آویں صحیح۔ جی ابو۔ خیر تاں ہے، میرا پتر اڄ تک ستا پیا ہا۔ ابو جی، ستی ہیں واسطے پئی ہاں، رات دی کجھ طبیعت خراب ہے۔ پتر ٻہہ، خیر تاں ہے، کیا مسئلہ ہے؟ ابو جی، رات دا تھوڑا جیہا بخار آیا ہے۔ پتر ڄلوں، دوائی گھن آؤں۔ نہ ابو جی، گولی کھادی ہے، شاید آرام آ ویسے۔ پتر، طبیعت صحیح ہے تے بسترے وی چا ونڄ تے میکوں روٹی وی ݙے۔ ٹھیک ہے ابو جی۔ نوید، کامران، ادھر آؤ۔ یس سر۔ نوید، کامران، سارے بچوں کو بلاؤ اور اسمبلی کرو۔ یس سر۔ راشد، آج اسمبلی کا ٹائم ہو گیا ہے۔ ان سے دعا کروائیں۔ یس سر۔ ارسلان، افتخار۔ منیر، ہلے آ۔ خیر تاں ہے، ماہی دا ابو، کیوں سݙوایا ہے؟ میں تے تیکوں ماہی دے بارے کوئی ڳالھ ݙسݨی چاہنداں۔ کیڑھی ڳالھ؟ ماہی دے رشتے دے بارے ڳالھ۔ اپݨی ماہی واسطے کیڑھا رشتہ لبھیا وے؟ میں اپݨی بیٹی دا ارمان نال رشتہ کرݨا چاہندا ہاں۔ تیݙی کیا رائے؟ ارمان؟ کیوں؟ ماہی دا رشتہ سنی نال تھیسے۔ ابو، میں گھاہ کپݨ ویندی پئی ہاں۔ کیا؟ ماہی پر توں گھاہ کپݨ ویندی پئی؟ میں تے کدی گھاہ وی نہیں ݙٹھا جو گھاہ کپاں۔ اے حقیقت کیویں تھیسے؟ ابو، اے حقیقت ہے۔ اگر میں گھاہ کرݨ ویندی پئی ہاں تے گھاہ کر کے آمساں۔ ماہی پوٹر، گھاہ کرݨ کلھی ویسیں؟ امی، میں کلھی کینی، میرے نال ارمان وی ہے۔ کیوں؟ گھاہ تے کیوں ویسیں؟ ارمان نال کیوں ویسیں؟ ونڄݨا ہی ہے تے سنی نال ونڄ۔ ارمان نال نہ ونڄ۔ کیوں اماں؟ تساں ارمان دے ناں تے چڑدے کیوں ہو؟ میری دھی، جے ونڄݨا ہے تے سنی نال ونڄ، ارمان نال ونڄݨا ہے تے چپ کر گھر ٻہہ رہ۔ ٹھیک ہے اماں، میں تے سنی کٹھے ویندے پیوں۔ دھی، اچھی۔ اچھا، اے تساں ایہو چاہندے ہو کہ ارمان نال رشتہ نہ تھیوے؟ ہاں، میں ایہو کجھ چاہندی ہاں کہ رشتہ ارمان نال نہ تھیوے۔ ہوندا رشتہ تھیسے تے سنی نال تھیسے۔ صادق، گاݙی اے کیوں کھڑی ہے؟ سردار صاحب، ڈرائیور چھٹی تے ڳیا۔ خیر ہے، کیا دی چھٹی؟ نہیں، او چھٹی گھن ڳئے، کوئی ضروری کم ہا۔ چلو ٹھیک ہے، کوئی ڳالھ۔ اوئے، مڑا جیب میں پیسہ بھی نہیں ہے یار، اڄ کپاس کوں ہتھ مار کے۔ اوئے اوئے، بڑا گرمی بھی بہت ہے، بہت بھوک بھی لگا ہوا ہے۔ اے خباز بھائی، تم ادھر رکو، میں کچھ کھا کے آتا ہوں، تم جانا نہیں، تمہارے کو آ کے پھر ہاتھ ماروں گا، ہمارے کو بہت بھوک لگا ہوا ہے۔ لڳدا اڄ مالی وی کونی یار۔ اڄ کھاوݨ کوں کوئی دل کریندا پئے یار، کوئی نہ کوئی چیز کوں اڄ ہتھ مریندوں۔ او بھائی امرود بھائی، السلام علیکم۔ او امرود بھائی، ہم کو بھوک لگا ہے، کیا آپ کو کھاؤ؟ چھوڑو، تم تو بچے ہیں، تم کو کیا کھاؤ، کوئی اور چیز کھاتا۔ او کنو بھائی، ہم کو بھوک لگا ہے، کیا ہم آپ کو کھاؤں؟ او، یہ تو سب کہتا ہے مجھ کو کھاؤ۔ چلو میں ایک ایک کر کے کھاتا ہوں، چلو نیچے سے شروع کرتا ہوں۔ برا، تو کتھوں آ ڳئی یار؟ تیری مرضی ہے کیا؟ یار، بٹھا رہا، میرے کو بھوک لگا، نیچے سے اٹھا رہا یار۔ نہیں بھائی، نیچے سے اٹھا رہا یار، نیچے سے اٹھا رہا یار۔ یار، پیسے نہیں بھائی، اٹھا رہے یار۔ ہاں؟ اور نیچے سے پٹا ہے یار۔ کتھوں نیچے سے اٹھایا؟ یہ نیچے سے اٹھایا یار۔ نیچے سے اٹھایا یار، ہم نے نیچے سے اٹھایا۔ میں دیکھا یار۔ ہم نے نہیں، یہ نیچے سے اٹھایا، کدھر سے پٹایا؟ تم دکھاؤ، ہم نے نیچے سے اٹھایا یار۔ کہیں آکھے تیکوں؟ یار، ہم نیچے سے اٹھایا۔ میں پیسے بھری کھڑا یار، کیوں؟ نیچے سے اٹھایا یار۔ کیوں؟ کراچی تے ہو، کراچی تے ہو میکوں۔ نہیں ہے ہمارے پاس، نہیں ہے۔ کراچی تے ہو نا؟ نہیں ہے یار۔ نہیں ہے ہمارے پاس۔ اے کیا پئے؟ نہیں ہے ہمارے پاس۔ اے کتھوں آ، کتھوں؟ میں تینوں اکھیں نال ویکھے۔ یار، یہ نیچے سے اٹھایا یار، ہم نے نہیں پٹایا یار، آپ کو مار بھی رہا، ہم نیچے سے اٹھایا، تم کیا اٹھایا ہوا ہے یار آپ؟ او یار، میں خود دیکھے۔ ہم نہیں، نیچے سے اٹھایا یار، یار۔ کیوں پٹی ہے؟ یار، ہم نیچے سے اٹھایا ہے یار۔ نہ، پٹیا کیوں ہے؟ نیچے سے اٹھایا ہے یار، کیوں پٹی کیوں یار؟ پہلی غلطی تیکوں معاف ہے۔ چل نکل ٻاہر۔ ہاں، چل ٻاہر۔ میں آؤں گا۔ میں آؤں گا۔ میں آؤں گا، آؤں گا۔ کچھ کرنا تم کر لینا، آؤں گا، آؤں گا۔ نکل ٻاہر، نکل، نکل۔ ہٹ۔ آؤں گا، آؤں گا، جو کچھ کرنا تم کر لینا، میں آؤں گا۔ کیا کریسیں توں؟ چور! چور، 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 چور۔ آؤں گا، آؤں گا، آؤں گا۔ بدمعاش تھی پیا، کنوں میݙے پٹ ڳئے۔ کیوں پٹے نے کنوں یار؟ مستان، تہاݙی ہمت ہے بھئی۔ اتنی اتھاں گرمی ہے، کیویں گھاہ کپیندے ہو؟ ماہی، گھاہ دا کرݨا ہوندا، اے تاں مجبوری ہے نا۔ جیا جیا، گھاہ نہ کپیسو تاں مجھاں وی تاں بھکھ مرسن نا۔ ٹھیک ہے مسات، تساں ٻہو، میں گھاہ کرینداں۔ ٹھیک ہے مسات، میں ٻہہ ویندی ہاں۔ ماہی، اتھاں گھاہ ہے کونا، تساں ٻہو، میں کپاہ دے وچوں گھاہ کر گھناں۔ چلو ٹھیک ہے سنی، اے تے میکوں وی پتہ ہے کہ اتھاں گھاہ ہے کینی، تساں کپاہ وچوں گھاہ کر کے آ ونڄو، میں اتھے ٻیٹھی ہاں۔ ٹھیک ہے، تساں انتظار کرو، میں گھاہ کرینداں۔ گھاہ کرݨا کتنا مشکل ہے۔ سنی وچارا صبح دا گھاہ کپیندا پئے۔ میں تے ماء پیو دی لاݙلی دھی ہاں۔ ابا وچارا، سنی، ارمان، کتنا اوکھا گھاہ کپیندے ہوسن۔ آ مسات ڄلوں۔ سنی، گھاہ صرف اتنا؟ جی مائی، میں تو گھاہ اتنی ہی تھئی۔ چلو ٹھیک ہے، ڄلو۔ صبح دے ڳئے نے گھاہ کرݨ، اڄے تک ولے ہی کائنی۔ اساں وی صبح دے ڳئے ہاسے، گھاہ لبھدا ہی کوئی۔ ارمان، پتر دروازہ کھول۔ سݨا میݙی دھی، گھاہ دا پہلا ݙیہاڑا کیویں گزریا؟ ابو نہ پچھو، اڄ بڑا مشکل ݙیہاڑا گزرے۔ ݙاڈھی گرمی ہے۔ میݙا پتر دوبارہ ویسیں؟ نہ ابو نہ، میری توبہ۔ میں نہ ونڄاں دوبارہ۔ ہاں سردار سائیں، کتھاں ہیں؟ ساݙے علاقے پھردے پئے؟ ہاں، 2 منٹ تکلیف کرو، ساݙے گھر تے آؤ۔ ٹھیک ہے، جلدی آؤ۔ پتر سنی، 2 منٹ اندر آ۔ پتر سنی، اپݨی زمین تاں کائنی، تے گھاہ واسطے ہݨ کہیں کوں زمین گھندے پئے ہو؟ سردار ساجد خان کوں گھندے پئے سائیں۔ اچھا۔ جی ہاں۔ تہاکوں پتہ ہے او کیجھا بندہ ہے؟ جی ہاں سائیں، او بڑا چنڳا بندہ ہے۔ ٹھیک ہے بیٹا، میں اوکوں فون کیتا ہے، آندا پیا ہے۔ ٹھیک ہے سائیں۔ السلام علیکم سردار صاحب۔ وعلیکم السلام۔ چاچا تویلا کتھاں سائیں؟ گھر ہے سائیں۔ اندر ٻیٹھا ہے۔ میکوں سݙ۔ السلام علیکم وݙیرا سائیں۔ وعلیکم السلام۔ خوش ہو، اپݨے خوش۔ میݙا نکا آیا، سئیں آکھے زمین ٹھیکے تے ݙیو۔ میں انہاں کوں آکھیا ہم تساں کہیں اپݨے وݙے کوں گھن امسو تے زمین ٹھیکے تے تساں کوں ݙے ݙیسوں۔ جی سائیں، او نکا میݙا ہی ہے، میݙے گھر رہندا ہے۔ تے جیویں آکھدا ہے اوویں کرو، زمین ٹھیکے تے ݙے ݙیو اوکوں۔ ہاں سائیں، پیسے وغیرہ تیار ہن؟ ہاں جی سائیں، پیسے تیار ہن۔ تاں سہی، کہیں کوں بھیڄو پیسے چا آون، کاغذات پورے کر گھن۔ ٹھیک ہے سر۔ ارمان پتر، تہاݙے بیگ چ پیسے پئے نا، چا۔ ٹھیک ہے سر۔ اے وݙیرا صاحب، پیسے ڳݨ گھنو، پورے 15 لکھ۔ صادق، پیسے چا ڳݨتی کر۔ ٹھیک ہے سائیں۔ پورے ہن؟ ٹھیک ہے سائیں، پورے ہن۔ ٹھیک ہے سائیں، پیسے پورے ہن۔ اے تمام کاغذات تے سائن کرو۔ صادق۔ ٹھیک ہے سائیں چاچا، اجازت ݙیو۔ ٹھیک ہے سائیں۔ ٹائیگر بھائی، اے سردار دے رقبے اچ کہیں کوں موت گھن تے آئی ہے؟ کیا مطلب؟ مطلب اے کہ سردار دے رقبے اچ کون ودے؟ ٻول یار، ݙیکھ گھندوں کہیں دی موت ہے اے۔ او یار، ݙیکھ گھندوں۔ کون ہی ودوں؟ تساں کون ہو بھائی؟ اساں وݙیرے ساجد دے بندے ہوں۔ تینوں کونی پتہ سوہݨیا۔ تمیز نال بھائی جان۔ ٹھیک ہے بھائی، ٹھیک ہے، تیݙی وی ہیندے وچ بھلائی ہے، توں شرافت نال نکل ونڄ۔ بھائی جان، اے زمین ساجد وݙیرے ݙو میں ٹھیکے تے گھدی ہوئی ہے۔ کیڑھا ٹھیکہ سوہݨیا؟ تیکوں آکھ ݙتا نا، توں اتھوں نکل ونڄ تاں نکل ونڄ۔ ٻئے پھیرے توں اتھے ہی اساں کوں نظر نہ آویں۔ میں اتھاں نظر امساں، تساں جیکا کوئی کرݨا کر گھنیجو۔ چلو ٹھیک ہے، اے ڳالھ ہے نا، کل توں آ ونڄیں، پتہ لڳ ویسے۔ چلو یار، ڄلو، اڄ دا ݙیہاڑا ہیکوں چھوڑ ݙیندوں، کل لے آیا تاں ہیکوں ݙیکھ گھنسوں۔ اڄ میں مالی کوں ݙسیساں، ہل آلے کوں توں کیوں بھڄیندیں۔ آج بھی ہم بھی پوری تیاری کے ساتھ آئی ہے۔ پنڈالی نہیں بچے گا یا خان لالا نہیں بچے گا۔ چھوہر کون ہے یار؟ او وی کلی ہے، میں وی کلا ہاں، پھر آ ونڄے نال ڳالھیں کریندوں اساں آپس وچ۔ السلام علیکم سوہݨیو، کلے کلے ودو باغ وچ گھمدے ودو۔ اوئے بھائی جان، تساں اے الفاظ پچھݨ والے، تساں تھیندے کون ہو؟ او سوہݨیو، اساں اتھوں دے چوکیدار ہوں۔ سوہݨیو، جان منگو، جان ݙیوں۔ کیا کیا خدمت کروں؟ دل منگو، حاضر ہوں اساں۔ چاچا، 70 سالیں دے تھی ڳیو، تے انڄݨ وی ٹھرکی لڳدو۔ سوہݨیو، عمر تے نہ ونڄو، دل تاں اوہا وی جوان ہے۔ اوئے سوہݨیو، بھلا ݙو چار کنوں تاں پٹݨ ݙیو، میݙا دل کریندا پئے کھاوݨ دے۔ او سوہݨیو، توں تاں کنوں منگدی، سارا باغ وی تیݙا ہے، امرود وی تیݙے ہن۔ سوہݨیو، جیکھی چیز تے تیݙی دل اکھیندی ہے، او کھا ڳئے۔ او سوہݨیو، اتھاں کھڑو، میں تیکوں اپݨے ہتھ نال کنوں پٹ ݙینا۔ کیا حکم سوہݨیا؟ وݙی مہربانی سوہݨیا۔ اچھا سوہݨیو، میں اتھاں کھڑداں، توں ویندی تاں بے شک ونڄ۔ I love you. ہائے۔ وݙا مالی بݨیا ودا ہئی۔ توں وی خان لالے کوں نہیں سمجھیا جو خان لالا کیا چیز ہے۔ وݙا آیا کنوں نہ ݙے، کی کنوں بھی دے میں۔ کامران، ادھر آؤ۔ یس سر۔ کامران، بچے آج بیگ اور کتابیں کیوں نہیں لے کے آئے؟ سر جی، کل سر عامر نے کہا تھا صبح بیگ لے کر نہیں آنا۔ کیوں، اس نے ایسا کیوں کہا تھا کہ صبح بیگ لے کے نہیں آنا؟ سر جی، سر عامر نے کہا تھا کہ صبح جمعہ ہے، جمعے کو بزم ادب ہوتا ہے، اس لیے بیگ لے کر نہیں آئے۔ ٹھیک ہے، ان سے بزم ادب کرا لو، پھر چھٹی کرتے ہیں۔ یس سر۔ مدثر، ادھر آ جاؤ۔ ربا وے، ربا وے، او ربا وے، ربا وے، ربا وے، او۔ کیوں گھن آئیں؟ ماہی، تیکوں اتھاں میں ہیں والوں گھن آیم، اتھاں تیݙے نال ضروری ڳالھ کرݨی ہے۔ ایجھی کیڑھی ڳالھ ہے جیڑھی گھر وچ نہیں تھی سڳدی؟ توں میکوں اتھاں گھن آئیں۔ میں گھر کھڑا ہم، چاچا تے چاچی ڳلھیندے کھڑے ہن۔ ماہی، اے میں گھر چھوڑ تے میں ویندا پیاں۔ کیوں؟ خیر تے؟ ایجھی کیڑھی ڳالھ تھی ہے جیڑھی وجہ توں توں گھر چھوڑ تے ویندا پئیں؟ بس میݙا اتھاں دل نہیں لڳدا۔ او کیوں؟ تیݙی امی میکوں چنڳا نہیں سمجھدی۔ توں تے ایجھی ڳالھ کیتی ہے، میکوں پریشان کر ݙتے۔ آ تے ٻہہ کے ڳالھ کروں۔ ارمان، توں کیݙے نہیں ویندا پیا؟ بس میکوں مجبور نہ کر، میں ویندا پیاں۔ میں کجھ نہیں ڄاݨدی، میں آکھ ݙتے، بس آ۔ اڄ خیر ہے، سکول کون آیا؟ بخار آئے، ہݨ کونی آیا۔ او نوید ہی آ ڳئے۔ ماجد خیر سئیں، سکول کیوں نہ آیا؟ تاں سوال میں وی انہاں کیتے کہ ماجد خیر ہے، سکول کیوں نہ آیا؟ او آکھے میکوں بخار آ۔ اے جی سکول ڳالھ تھی ہے، ݙسیے۔ خیر ہے، کیا ڳالھ تھی ہے سکول ہے؟ سکول دے وچ اساں ݙوجھی وستی والے کوں کٹے سے۔ تے اساں اے وی دھمکی ݙتی سے، ٻئے پھیرے اتھاں اساں نے دھاوݨ نہیں آوݨا۔ اگر ہݨ او آ ڳئے تاں ول؟ او ہݨ آ ڳئے، دمادم مست کرݨا ہے۔ او سئیں اپݨی ماں نال۔ اوئے، تساں کوں جو روکیا سے سکول، اتھاں دھاوݨ نہیں آوݨا۔ تہاݙی ہمت کیویں تھی اتھاں آوݨ دی؟ اوئے، اساں سب سکول وچ آکھیا سے، اساں آ ڄوں۔ اگر ہمت ہیوے تاں تلے لہہ تے ݙکھاؤ۔ اگر ایہا ڳالھ ہے نا، اساں آندے پیوں۔ ہک جو سکول روکیا سے، پیار دی زبان نہیں سمجھدا۔ اللہ میاں، ہمارے کو بھی کدھر سے روزی دے دو۔ اللہ میاں، آج کا دن ہے، کوئی 500، کوئی 1000 روپے دے دو۔ تمہارا یہ آپس میں بچے لوگ کیوں لڑ رہے ہیں؟ او بچہ، آپس میں تم کیوں لڑ رہے ہو؟ او بچہ لوگ، رک جاؤ، رک جاؤ، رک جاؤ۔ بڑا، یہ لوگ تو بات بھی نہیں سنتا ہے، ہم تو جائیں گے۔ مالکا، تمہارا بڑا بڑا شکر ہے، روزی تو مل گئی ہے۔ اوئے، کیا مسئلہ؟ کیوں وڑھدا پیا؟ اوئے، نوید، کیمرہ سݨا کو نہیں آوݨا۔ نوید، خیر ہے، کیوں لڑدے پئے وے؟ اساں دھمدے پئے سے یار، لڑن۔ کوئی وجہ ݙسا لڑائی دی؟ ہاں سݨا، پہلے کیا دی غلطی ہوئی؟ پہلے اساں دھمدے کھڑے ہاسے، اے اساں نال بدتمیزی کیتی نے، اساں کٹیا وی۔ ٹھیک ہے، تساں اپݨے گھر ونڄو، او اپݨے گھر ونڄے، بس سویرے ݙیکھسوں۔ ٹھیک ہے چاچو، اساں ویندے ہیں۔ اوئے اپݨے کپڑے تاں ہن کونا۔ ہاں یار، اپݨے کپڑے کونی۔ ہاں یار، کوئی اپݨے کپڑے چا ڳئے۔ اوئے اپݨے کپڑے تاں کونی پئے۔ کپڑے تاں اپݨے کونی۔ یار کپڑے ہوندے کونی، اپݨے کونی، کون چا ڳئے؟ اوئے تساں سارے کپڑے چاتن وے؟ اوئے سارے کپڑے غائب ہن، سارے غائب ہن۔ جتیاں تے کپڑے آوے کوئی ٻیا کوئی چا ڳئے۔ ایہو ٹائم لڑائی دا کونی، تساں وی اپݨے گھر ونڄو، اساں وی اپݨے گھر ونڄوں۔ ایں ڳالھ کوں سویرے ݙیکھسوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، وݙیرا صاحب کتھاں ہے؟ کیوں، خیر تے ہے؟ کم ہے میکوں اوندے نال۔ خیر تے ہے، کیا کم ہے اوندے نال؟ میکوں سردار نال ملݨا، ضروری کم ہے۔ سردار رقبے تے ڳیا ہے، اگر تیکوں واقعی اوندے وچ ضروری کم ہے تے میں اوکوں فون کریندا۔ سردار صاحب، دیرے دے بندہ آیا ٻیٹھے، او کہندے میکوں تہاݙے نال ضروری کم ہے۔ ٻلھاؤ تساں انہاں کوں، میں آندا پیاں۔ چلو ٹھیک ہے، میں اونکوں ٻلھا ݙیندا۔ بھائی جان، سردار صاحب آمدے پئین، تساں ٻہو۔ ٹھیک ہے بھائی جان۔ شرم نہیں آندی تہاکوں؟ مہمان تلے ٻیٹھے، تساں اتے کرسیاں تے چڑھے ٻیٹھو۔ غلطی تھی ڳئی سردار صاحب، آؤ سئیں، آؤ اتے ٻہو۔ خیر ہے ادا، کیویں آوݨا تھیا ہے؟ سردار صاحب، تیݙے کل بندے رقبے تے آئن، میکوں دھمکی ݙتی نے، آکھیندن زمین چھوڑ ݙے۔ تیݙی زمین دی مدت تاں بابا پوری تھی ڳئی ہے۔ سردار صاحب، 15 سال دی مدت ہے، سال دے وچ کیویں پوری تھیندی ہے؟ ہیلو۔ ٹھیک ہے بابا، میں آندا پیاں، تساں ٻہو۔ ٹھیک ہے بابا، پریشان نہ تھی، میرے بندے the phone آندا پئے، اڳلے چکر میرے دیرے تے آوݨ۔ ٹھیک ہے سردار۔ ٹھیک ہے بابا، اللہ چنڳی کریسے۔ کپڑا لے لو، کپڑا۔ کپڑا لے لو، کپڑا۔ جی ہاں خان صاحب، کپڑے گھنݨ آئی ہاں۔ کوئی جھولے تے نہیں چاتی پھردے تساں جو جھولے گھنݨ آئی ہم۔ او بھیݨ جی، غصہ نہ کرو، کپڑے ݙیکھݨ، کپڑے تساں گھن لو۔ آ جی ݙیکھو کپڑا، کیڑھا گھنسو؟ او خان صاحب، کوئی چنڳا کپڑا ہے تے ݙکھاؤ، ورنہ او رستہ ہے۔ او بھیݨ جی، ہمارے پاس تو چنڳا کپڑا ہوتا ہے، گندا ہم نہیں رکھتا ہے۔ شادی میں پہن کر جاؤ گی تو تمہارے کو پتہ لگے گا۔ کون سا کپڑا دے آپ کو؟ او خان صاحب، کپڑا تے ݙکھاؤ، جیڑھیاں کیوں تعریف کریندے پئے ہو؟ کوئی چڄ دا وی ہے یا کونی؟ او بھیݨ جی، ہݨ اے کپڑا ݙکھا ݙینا، کیڑھا توں گھننی ہے؟ اے ݙیکھ کپڑا، اے وی ݙیکھو، اے وی ݙیکھو۔ بھیݨ جی، ایجھا کپڑا تیکوں دنیا اچ نہ ملسی، میݙے کول پٹھان خان لالا کول ملسی۔ خان صاحب، ہیندا کجھ گزارا ہی ہے، ہیندا وی گزارا ہے، ہیندا وی۔ چوکھے پیسے گھنسو؟ بھیݨ جی، اے ترے سوٹ ہن، میں 3000 روپے گھنساں۔ کیا؟ اتنے مہنگے؟ خان صاحب، کوئی تے رعایت کرو۔ بھیݨ جی، پوری وستی گھمی ہے، میکوں توں چنڳا لڳی، چل تیکوں 500 چھوڑم ول۔ نہ خان صاحب نہ، میں ہناں ترے سوٹاں دا تیکوں 1000 روپیہ ݙیساں۔ ݙیوݨے تے ݙے، ورنہ اے گھن اپݨے سوٹ رکھ۔ او بھیݨ جی، توں تاں ناراض تھی ڳئی، چل 1500 روپے ݙے، خیر ہے، رکھ۔ نہ خان صاحب نہ، ݙیوݨا ہے تے 1000 روپیہ ݙیوݨا ہے، تے رکھ کپڑے۔ او بھیݨ جی، او بھیݨ جی، ݙے آئی ݙے۔ چل ݙے 1000 روپے، رکھ، رکھ۔ توں ہݨ میکوں پیاری اچھی لڳی ہے، اساں تیکوں 1000 روپے ݙیندا پیا۔ تے ݙوئے کپڑے وی ݙکھا۔ باجی، اے کپڑے ݙیوݨے کوئی وکے ہوئے نے۔ آکھو تاں ݙکھا ݙینا۔ نہیں، نہیں خان صاحب، بس۔ اے گھنو خان صاحب، تساں وی ونڄو تے ساݙی وی جان چھوڑو۔ ہائے، ہائے، ویندے پئے، ویندے پئے، ویندے پئے۔ اوئے ہوئے، تے بچے دے کپڑے میں چوری چا تھیا۔ کیڑھا خان صاحب، اے گھنو، اساں ویندے پئے۔ اتھوں نہ سے کپیندے، ایہو وݙیرے دا ڳاں اڳلے حصے چوں کپیندے۔ کیڑھے وݙیرے دا؟ ساجد خان وݙیرے دا ڳاں ہے۔ ول آپاں کتھوں کپوں؟ بس او اڳلے حصے چوں کپیندے۔ چلو ول اڳی تے کپوں۔ بھائی سنی، اے وݙیرا کیجھے قسم دا بندہ ہے؟ وݙیرے دا یار پچھیں نہ تاں صحیح ہے۔ کیوں؟ وݙیرا بندہ ظالم ہے وݙا۔ کیجھے قسم دا ظالم ہے؟ توں آیا تاں ہوئیں، تیکوں پتہ لڳ ویسے ݙو ݙینھ وݙیرا کیجھا بندہ ہے۔ چلو ٹھیک ہے یار، آیوں ہݨ پتہ لڳ ویسے کیہو جہے قسم دا بندہ ہے۔ ببلو بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے، الحمدللہ، شکر اللہ دا، ٹھیک لڳے پیوں۔ تساں سݨاؤ، ٻیا ٹھیک لڳے؟ اللہ دا شکر ہے، جو گزردی پئی ہے، ٹھیک گزردی پئی ہے۔ ٹائیگر بھائی، خیر تے ہے، پریشان کیوں ہو؟ بس یار، نہ پچھ کے کیوں پریشان ہاں۔ کیا مطلب؟ مطلب اے ہے کہ میکوں ہتھیار دے خراب تھیوݨ دا خطرہ ہے۔ ببلو بھائی، میکوں اڄ لڳدا پئے ٹائیگر دا دماغ فل شارٹ ہے۔ میکوں وی ایویں لڳدا ہے جے ٹائیگر کہیں دا نقصان کریسے کریسے۔ اے تاں ہݨ وقت ݙسیسے کہیں دا ہݨ نقصان تھیندا ہے۔ ببلو بھائی، وݙیرے دے رقبے تے ݙو بندے ٻیٹھن، کون ہن اے؟ ہاں یار، اے ݙو بندے تے نظردے پئے۔ چل یار، ڄل تے ݙیکھدوں بندے اے ہن کون۔ اوئے، تساں اتھاں کیا کریندے ٻیٹھو؟ تیکوں نہیں نظردا اساں اتھاں کیا کریندے؟ بھائی سنی، اے بندے کون ہن؟ یار سلیمان، اے ہوں وݙیرے دے بندے جیندا میں تیکوں ذکر کریندا پیاں۔ اوئے سنی، تیکوں کل وی جھلیا سے وݙیرے دے رقبے تے نہیں آوݨا، تیݙی ہمت کیویں تھی آوݨ دی؟ اوئے ٹائیگر، کل وی تیکوں آکھیا سے زمین اسیݙے قبضے اچ ہے۔ تساں اتھوں پیار نال نکلدو یا تہاݙے نال ݙو ہتھ کر گھنوں؟ یار سلیمان، اے ایویں کوئی نکلدے نہیں، توں انہاں ݙو ہتھ کرݨے پئے ویسن۔ اچھا، ہݨ ایندا مطلب ہے تساں اساݙے نال لڑائی کریسو؟ دوستو، اسیݙا ایجھا ارادہ کونا تساں نال لڑائی دا، جے اگر تساں ایہو چاہندو، تہاݙا ایہو ارادہ ہے تاں اے گھنو والا۔ خیر ہے، کیوں لڑدے پئے؟ ماسٹر، تیرا کجھ نہیں جناب، کہ توں سائیڈ تھی ونڄ، تیرا مسئلہ کونی۔ تیکوں آکھے بس توں سائیڈ تھی ونڄ۔ اے ساݙا آپت دا مسئلہ ہے۔ بس جگر بس، ایکوں جانوں نہیں مارݨا۔ آ ونڄ ہݨ۔ یار، کیا ہوا ہے؟ جاؤ۔ بھائی جی کوں توں سنبھال۔ السلام علیکم سردار۔ وعلیکم السلام۔ ٻہو، سئیں کھڑے کیوں ہو؟ ٻہو۔ خیر تاں ہے سئیں خان صاحب، اڄ کیویں ساݙی یاد آ ڳئی ہے وے؟ بھل تاں تساں ڳئے ہو ساکوں، اساں تساں کوں یاد کریندے رہندوں یکا۔ اوئے سئیں، اساں سردار لوک ہیں پئے، جیں کوں دل اچ وسیندوں، ہوں کوں کونی سے بھلدے رہندے۔ توہاں تاں ساݙے دل اچ رہندو، ول توہاں کوں اساں بھل سڳدوں؟ جی اساں تہاݙے اگر دل اچ ہوں ہا، تاں تساں ساݙے دیرے تے چکر لاؤ ہا۔ بشیر خان، گلے شکوے کوں چھوڑو سوہݨا، گلے شکوے کوں چھوڑو، کوئی مسئلہ نہیں، بس کیویں توہاں آئے ہو، حکم کرو۔ سئیں فون تاں تساں چیندے کون ہاوے۔ ایں واروں حاضر تھیوں۔ نال ݙوجھی وستی والا جوان ہی ہے۔ سارے کم کار ہوئے پن، سڑک ہوا کچی پئی ہے، نہ کوئی گیس ہے، نہ بجلی ہے۔ ہݨ علاقے والے سئیں پچھدن کم کار۔ ووٹ ݙے جتوائے سے تساں کوں۔ پوری یونین دے وچ علاقے والے دے کم نہیں تھئے اڄݨ تئیں۔ کیا کیتو ویسے؟ بشیر خان، ٹینشن نہ گھن، کہیں تے اعتبار رکھیندا ہے، تساں اعتبار رکھو۔ بلار والی روڈ بݨدی پئی ہے، کنڈیر والی بݨدی پئی ہے، بس انشاءاللہ اڳلے مہینے سویری روڈ دا کم ہی شروع تھی ویسے بابا، منظوری تھی ڳئی ہے۔ ٹھیک ہے، 4 سال اڳے گزر ڳئے، ایہو مہینے صبر کر ویندوں۔ خان صاحب، مسئلہ اے ہے کہ 4 سال تساں برداشت کیتی ہے نا، باقی مہینے ہی صبر کر گھنو، اعتماد کرو، اساں تہاݙے نال ودھا لوں، انشاءاللہ تہاں کوں کم کرا تے ݙیسوں۔ خان صاحب، اے ساݙی وستی دا چھوکرا ہے، نال پرلی ہمسایہ ہے، وسیب جو آیا ہے۔ تہاݙے بندے سئیں نال لڑیا نا، لڑائی جھڳڑا سئیں آپس وچ چنڳا تاں نہیں۔ ہا سئیں، میکوں پتہ لڳا، زمین دے سلسلے چ آپس تے لڑے ہن۔ میں ان دی صلح کرا تاں ݙتی ہم، مزید سئیں تہاݙے سامݨے دوبارہ میں ان دی صلح کرا ݙیندا۔ صادق، صلح کرو ایں بندے نال۔ ٹھیک ہے سئیں، ہݨ صلح تھی ڳئی ہے، ہݨ خوش ہو یا کوئی حکم؟ سردار صاحب، ہݨ ٹھیک ہے، ولا آپاں مہینے بعد ملسوں، کم کار ہے نا ساکوں، اجازت ہووے۔ ٹھیک ہے سئیں، ونڄ سڳدو تساں۔ ٹھیک ہے، اچھا اللہ۔ ٹھیک ہے سئیں، ولا ٹھیک ہے سئیں۔ اللہ حافظ۔ ہاں، ہیلو۔ ہاں سئیں۔ ہاں یار، میں تیرے امدا پیا ہم، پریشان نہ تھی، میں رستے تے آ ویندا۔ ہݨ میکوں ݙس تے مسئلہ کیا ہے؟ ارمان بھائی، تیݙے ونڄݨ دے بعد وݙیرے دے بندے ݙو ترے چکر آ تے میکوں کٹ ڳئے۔ السلام علیکم۔ خیر تاں ہے بابا، کیویں سݙائے وے؟ سردار صاحب، حال احوال بعد کریسوں، پہلے تاں چاہ پیوݨ دی بوتل ݙے۔ بابا، بوتل دا موڈ کینی۔ سئیں ولا چاہ منگا ݙیندوں۔ جیویں تہاݙی مرضی۔ ہلو بھائی جان، ترے چاہواں بھیجیں۔ ہݨ ݙساؤ بابا، خیر ہے، کیویں سݙائے وے؟ سردار صاحب، تہاݙے بندے نے میرے دوست کوں آ کے کٹ لایا، کوئی وجہ ساکوں ݙساؤ۔ خیر، تیں کیوں کٹ لایا؟ بابا، ایجھیاں ڳالھیں ایجھی جاہ تے کونی تھیندیاں۔ سویرے تساں میݙے دیرے تے آ ونڄݨا ہے۔ تے اتھائیں ٻہہ تے ڳالھ کر گھنسوں۔ ٹھیک ہے بابا، ہݨ سویرے تساں میݙے دیرے تے آ ونڄو۔ ٹھیک ہے سر۔ ہاں، ہݨ ویندا پیاں۔ ٹھیک ہے سر۔ ٹھیک ہے۔ سردار صاحب، تساں ہر دفعہ دیرے دیرے ملا ݙیندے، سارے مسئلے دا کوئی حل کڈھو۔ ساکوں بار بار دیرے دا چکر نہ لواؤ۔ میں آکھ ݙتا ہے، دیرے تے آ ونڄو تاں دیرے تے آ ونڄو۔ ایجھیاں جہیں مسئلے حل کرݨ واسطے کونی ہوندیاں۔ ٹھیک ہے بابا؟ سنی بھائی، سردار جیویں پہلے ہئی، ہݨ اونویں کائنی۔ ارمان بھائی، میں جو آکھیا ہم نا، سردار بدل ڳئے، واقعی بدل ڳئے۔ سنی بھائی، میں ݙیکھ گھدم، سردار واقعی بدل ڳئے۔ سنی بھائی، سویلے آپ جلسوں دیرے تے، ݙیکھ گھندوں سردار اپݨے واسطے کیا انصاف کرے۔ یار، تساں مال دی داری ناوے کریندے پئے، سردار صاحب کوں پتہ لڳا نا، ول میݙی تے جیڑھی کلاس لڳسی، میں تہاݙی ول چھک تے رکھݨی۔ سردار صاحب میکوں اتھے سپیشل پٹھے جو دیرے تے ونڄ، مال وی ݙیکھ آ تے جھٹ دیرے تے چکر وی مار آ تے اتھے جھٹ ٻہہ وی سہی، ݙیکھ کون امدے، کون ویندے، کیا کریندے۔ اچھا، ٹینشن نہیں گھنی، اسیں آپ دا کم آپ کریں۔ یار ونڄ ݙیکھ آ، دروازہ کھڑکدا پئے، کون آیا کھڑے، ونڄ آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ خوش ہو؟ ٹھیک ہو؟ تساں ٹھیک ہو سئیں؟ خیر ہے، خوش ہو؟ شکر ہے اللہ دا، ٹھیک ہوں۔ سردار صاحب، خیر تے، کیویں آوݨا تھیا؟ سئیں، واہ ہکی تاں ہے، پہلے کلھے آمدے ہاسے، ہݨ وسیب نال آیا ٻیٹھوں۔ کیا مطلب سئیں؟ واہ ہکا ہی ڳالھ ہے سئیں۔ 5 سال توں سئیں سردار صاحب اسیں کوں لارے ݙیندا آمدے۔ اساݙی وستی ہے، نہ سئیں کوئی سڑک ہے، نہ بجلی ہے، نہ گیس ہے، ساری عوام اساں نال ہݨ آ ڳئی ہے۔ سردار صاحب ہن کونا۔ سردار صاحب کوں اساں فون کیتا سویرے، او آکھے شام کوں ملیجو۔ اساں ہݨ آئے ٻیٹھوں، شام تھی ڳئی ہے۔ سردار صاحب سئیں ہݨ کتھاں ہن؟ انہیں کوں فون کرو، اساں آئے ٻیٹھوں۔ کتھے سئیں تہاݙا سردار صاحب آ؟ اسیݙا سردار صاحب ٻیٹھے چا تے تہاݙا سردار صاحب وی آوے، انہیں فون کرو آون، اساں نال اڄ ڳلہاون۔ اساں 5 سال توں تساں لارے ݙیندے امدو، اساں امدوں چپ کیتی ولے ویندو۔ اڄ اساݙی عوام اساݙے نال آئی ٻیٹھی ہے۔ انہیں کوں ݙسو بھئی نہ تساں بجلی ݙتی ہے اساں کوں 5 سالیں، نہ سئیں اساݙے کول پاݨی ہے، نہ اساں کنے گیس ہے، نہ اساں کنے کوئی سیوریج the system ہے۔ سݙاؤ سئیں اڄ سردار صاحب کوں، اساں نال ڳالھ مہاڑ کرن۔ اڄ اساݙی عوام اساݙے نال کٹھے آئی ٻیٹھی ہے۔ تے اساں 5 سال توں تہاݙیاں اے خبراں سݨدے ہن۔ اڄ اساں نال ہک ہکڑی کرن۔ ٹھیک ہے جی، فون کر ݙیندو اساں۔ ہاں، بالکل فون کرو فون۔ ٹھیک ہے چاچا، میں کال کریندا۔ ہیلو سردار صاحب۔ کیا مسئلہ ہے پیا صادق؟ سویر دا توں میکوں پریشان کیتی ٻیٹھیں، بار بار فون کریندا پئیں، خیر تاں ہے؟ سردار رشید صاحب وی آیا ٻیٹھے تے نال وسیب دے لوگ وی گھن تے آ ڳئے۔ میں سویرے وی ہیں بندے کوں جھلیا ہم کہ بندے گھن تے شکایت واسطے نہیں آوݨا، ول وی او آ ڳئے۔ سردار رشید صاحب وی اکھیندن تے نال وسیب والے وی اکھیندن کہ اڄ تساں کوں اساں مل تے ونڄݨا ہے۔ ٹھیک ہے، تساں ہیکوں رخصت کر تے ول میکوں ݙسلو، بلکہ میں تہاݙے خود فون کریندا۔ ٹھیک ہے سئیں، میں انہیں کوں کہنا سردار صاحب کونی آندے پئے، جیڑھا کجھ تساں ݙسݨا ہے تے او میکوں ݙس ݙیو۔ اوکے، ٹھیک ہے، اللہ حافظ۔ نہیں، سردار صاحب تے کتھے کم ڳیا لین، تساں جیڑھا پیغام ݙیوݨا میکوں ݙے ݙیو، انہیں آکھیا میں انہیں پیغام ݙے ݙیساں۔ سݨ گھدے وے وسیب والیو، 5 سال توں میکوں ایہو جواب ملدا آندا ہے۔ سݨ گھدے وے، اساں کوں ایہو جواب ملدا رہندے۔ کہیں ٹائم سردار صاحب ٻاہر ڳیا لین، کہیں ٹائم طبیعت خراب ہے، کہیں ٹائم ٻاہر ڳیا لین۔ پتہ لڳ ڳئے سئیں اساں کوں سردار صاحب کیجھے حساب دا بندہ ہے۔ ٹھیک ہے سئیں، سردار صاحب تہاکوں وی ݙیکھ گھدے سے، انہیں دے سردار صاحب کوں وی ݙیکھ گھدے سے۔ ہݨ اساݙی مرضی ہے، اساں جئیں کوں ووٹ ݙیوں۔ ٹھیک ہے سئیں، تساں ساݙے آکھے ساجد خان کوں آوݨ ݙتے، میکوں نہ پتہ اڄ او کیجھا بندہ ہے۔ بس او ݙیکھ گھدے نا ساجد صاحب کوں وی۔ سردار ساجد صاحب تاں اتھاں لبھدا ہی کونی۔ تے ہݨ تک تہاݙے آکھے اساں ووٹ ݙتے سے پیا۔ ہݨ مہربانی کر تے تساں ساݙے نال تھیوݨا ہے۔ ہݨ تساں کوں سردار صاحب جتھاں اساں آکھوں تساں ووٹ اساݙے آکھے ݙیو۔ ٹھیک ہے سئیں، اساں کوں ہݨ پتہ لڳ ڳئے سردار صاحب دا۔ ٻئے بھرے جے بندے دے متھے ہی نہ لڳسوں۔ چاچا سئیں، تہاکوں تاں اڄ پتہ لڳے، تاں بندہ جݙاں ورکنگ کرݨ آیا تاں میکوں ہوں ݙینہہ پتہ لڳ ڳیا، اے اپݨا کوئی کم نہ کریسی۔ سئیں، میکوں تاں شروع ݙوں پتہ لڳ ڳیا، ایہو بندہ اپݨا کوئی کم نہ کریسے، صرف ہی آپاں کوں لارے اچ رکھݨا ہے۔ آخر ڳالھ اوہی تھی آ۔ سیاݨے ہو تساں آپ وی۔ سردار صاحب، اپݨی وستی اچ ہݨ کوئی بندہ گھن آؤ تے کہیں چڄ دا گھن آؤ، جیکا اپݨے کم ہی کرے۔ اے نہ گھن آؤ جیکا آپاں کوں 5 سال تک لارے پیا لاوے۔ ٹھیک ہے بھائی صاحب۔ ٹھیک ہے سئیں، اپݨے سردار کوں میݙا ہک پیغام ݙے ݙیویں رشید خان دا۔ دوبارہ سئیں اسیݙی وستی اچ اپݨے سردار کوں آکھیں ووٹ گھنݨ نہ آوے۔ ہیلو۔ جی سردار صاحب۔ ہاں صادق، چلے ڳئے؟ سردار رشید۔ رشید صاحب اور وسیب والے وݙیاں وݙیاں ڳالھیاں کریندے پئے ہن۔ کیا کہندا پیا؟ سردار رشید صاحب پیغام ݙیندے پئے ہن کہ آکھے ساݙا انہیں کوں خاص پیغام ݙیویجو کہ سردار صاحب دوبارہ ساݙی وستی اچ ووٹ منگݨ نہ آوے۔ ٹھیک ہے صادق، توں پریشان نہ تھی۔ جی سردار صاحب۔ ساکوں پتہ ہے کہ وسیب دے لوگ ووٹ کیویں ݙیسن۔ کوئی ٹینشن نہ گھن توں۔ پیسہ ہر کم کرا ݙیندا رہندے۔ ہݨ نہ آپاں انہاں کوں روڈ بݨا تے ݙیوݨی ہے، نہ انہاں کوں سوئی گیس ݙیوݨی ہے، نہ بجلی ݙیوݨی ہے تے نہ انہاں کوں سولنگاں ݙیوݨی ہے۔ کوئی مسئلہ نہیں، آپاں پیسہ ݙے تے ووٹ گھن گھنسوں، کوئی ٹینشن نہیں، کہیں کوں کوئی کم نہیں ݙیوݨا۔ بالکل کہیں کوں ملݨا وی نہیں۔ اے سردار ساجد خان دا حکم ہے تیرے واسطے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے، اللہ حافظ۔ ٹھیک ہے سئیں، اوکے۔ عدنان، پاݨی چا آ۔ اوئے، تیکوں سردار صاحب دے ڈیرے تے سݙیا، توں کیوں نہیں آیا؟ صادق، وسیب دے لوک پیار نال نہیں، ہتھیار نال سمجھدے۔ اے ہتھیار نا کہیں ٻئے کوں ݙکھیجو۔ راشد، راشد، اے کیا تھئے؟ راشد، اے راشد، اوئے راشد۔ صادق، آپاں کوں سردار صاحب زندہ کونا چھوڑیسے، کیتے ترے بندے نوں ہک بندہ زور تھی ڳئے۔ راشد۔ میں راشد دی موت دا بدلہ ضرور گھنساں۔ ضرور گھنساں۔ خان، سردار صاحب دا حکم ہے کہ اپݨے رقبے وچ کوئی وی موٹر سائیکل یا ٹریکٹر آوے نا، اونکوں کھس گھنݨا ہے۔ ٹھیک ہے، جیویں سردار صاحب دا حکم ہووے تھیسے۔ اچھا صادق، جیویں سردار صاحب دا حکم ہے، جیڑھا بدمعاشی کریسے، اوندی تاں لاش چوی ویسے۔ چلو ٹھیک ہے۔ میکوں لڳدا ہے کوئی ٹریکٹر آندا، آواز سݨیندی پئی ہے۔ چلو چلو، ݙیکھ گھنو۔ ہک منٹ صبر کر، اوکوں نال آوݨ ݙے۔ بھائی جان، کون ہو تساں؟ خان کوں چھوڑ اوئے، توں چپ کر تے شرافت نال اتھوں تلے لہہ ونڄ۔ اگر توں شور کیتا ہی تے اساں تیکوں اتھوں مار ݙیسوں تیکوں۔ شریف بندہ لڳدا پئے، اینکوں آرام نال اتھوں روانہ کر ݙے۔ تلے لہہ آ، توں کتھوں دا بدمعاش ہیں؟ ڈان، گاڑی کوں اپݨی خفیہ جاہ تے چھک جل۔ او توں اڄاں کھڑیں چا وے، چل۔ السلام علیکم۔ سردار صاحب، جئیں بندے وسیب وچوں نا، جئیں بندے آپاں کوں دھمکی ݙتی نا، اوں بندے کوں پکڑ آئے ہاں۔ اگر اوں بندے کوں پکڑ آئے ہاں، تساں ݙسو تاں اوندا کیا کرݨا ہے؟ اچھا، مار ݙیوݨا ہے۔ چلو ٹھیک ہے، میں اینکوں مار ݙیندا ہاں۔ چلو، خدا حافظ۔ ڈان، تساں گاڑی دا بندوبست کرو جلدی جلدی، میں ایندی لاش کوں ٹھکاݨے لا۔ ٹھیک ہے سر۔ یار، میں ضروری ڳالھ کرݨی ہے، تساں قابو کرو۔ صادق، تساں میکوں مار تے چنڳا نہیں کریندے پئے۔ میں جیویں اتھوں ویندا پیاں سردار رشید خان کوں آکھ تے، تہاݙا میں پورے علاقے توں نام و نشان ختم کروا ݙیساں۔ تے تہاکوں میں جیل دا پاݨی ضرور پلویساں۔ اے میرا جام عامر دا وعدہ کرݨا۔ صادق، ماسٹر توں بچ تے ویسیں تاں اپݨی شکایت لیسیں۔ صادق، اتھوں عامر نہیں، عامر دی لاش ویسے۔ اڄ توݨی اتھوں کوئی بچ تے ڳئے۔ صادق، ہݨ عامر دا کھیل ختم کر ݙیو۔ اے ڳل سݨا والے۔ اونکوں اپݨے دل دے حال ݙسا لینا۔ اڄ میں ݙسا لینا کہ اونکوں پسند کرے۔ ماہی کوں آکھیا ہم آپ ہی باغ اچ ملاں، اڄاں تک نہیں آئی۔ طارق، گاڑی کوں سائیڈ تے لکا ݙے۔ طارق، ݙیکھ ہاں کوئی موٹر سائیکل یا گاڑی والا تاں نہیں آندا پیا۔ جلدی کر۔ صادق، موٹر سائیکل آندا پیا۔ چلو ٹھیک ہے، چلو ݙیکھ گھنو۔ کون ہو بھائی تساں؟ توں زیادہ ہی گہرائی اچ نہ ونڄ جو اساں کون ہوں۔ تیری ہی شرافت ہے کہ توں موٹر سائیکل چھوڑ ݙے۔ کونا چھوڑیساں موٹر سائیکل۔ کونا چھوڑیساں۔ لے۔ مسات، مسات، کیڑھے خیالاں چ گم تھی ودیں؟ مسات، توں کیڑھے ٹائم آ ڳئی؟ میں تے ہݨ آئی ہاں، توں کیڑھے خیالاں چ گم تھی ودیں؟ ماہی، میں تیݙی یاد اچ گم ہم۔ میݙی یاد؟ خیر تے ہے، میکوں یاد کیوں کریندا پئیں؟ ماہی، اڄ میں تیکوں نویں ڳالھ ݙساݨ چاہنداں، جیڑھی ڳالھ سݨ تے توں خوش تھی ویسیں۔ نویں ڳالھ تے میݙے کول وی ہے، جیڑھی توں سݨ تے خوش تھی ویسیں۔ اچھا، او کیڑھی ڳالھ ہے؟ پہلے توں میکوں ݙسل کہ تیݙے دل وچ کیڑھی ڳالھ ہے، ول تیکوں میں ݙسیساں۔ ٹھیک ہے مسات، جیکی میݙے دل دے وچ ڳالھ ہے میں تیکوں ݙسا لینداں۔ ماہی، میں تیکوں پسند کرینداں، تیݙے نال شادی کرݨا چاہنداں۔ کیا؟ تیݙے دل وچ ایہ ڳالھ ہے؟ تیݙی نویں ڳالھ ایہ ہئی؟ میں خواب وچ نہیں سوچے کہ توں میݙے بارے ایویں دی ڳالھ سوچیندا ہیں۔ ماہی، کیا توں میکوں پسند کونی کریندی؟ نہیں، میں تساکوں پسند نہیں کریندی، میں تساݙی عزت کریندی ہاں۔ ایندا ایہ مطلب کونی کہ میں تیݙے نال شادی کرݨا چاہندی ہاں۔ میکوں تاں لڳے توں میکوں پسند کریندی۔ تساکوں کیویں لڳے کہ میں تساکوں پسند کریندی ہاں؟ میں ارمان کوں پسند کریندی ہاں۔ میں ہوندے نال شادی کرݨا چاہندی ہاں۔ تیݙی امی تاں کونی چاہندی کہ تیݙی شادی ارمان نال تھیوے۔ تیݙی امی تاں چاہندی ہے تیݙی شادی میں نال تھیوے۔ ٹھیک ہے، میری امی چاہندی ہے کہ میری شادی تیرے نال تھیوے۔ میں چاہندی ہاں کہ میری شادی ارمان نال تھیوے، لیکن اوندے باوجود میرا ماں پیو جتھاں میکوں آکھسن، میں اتھے شادی کریساں۔ اچھا، تیݙا ایہو آخری فیصلہ ہے؟ ہاں، میرا ایہو آخری فیصلہ۔ میں دنیا دی ٻئی لڑکیاں وچوں کونی جو اپݨے ماں پیو دا آکھا نہ مناں۔ اپݨے پیار دی خاطر میں اپݨے ماں پیو کوں چھوڑ ݙیواں۔ جتھاں میرا ماں پیو کہیسے، اتھاں شادی کرݨ واسطے میں تیار ہاں۔ ٹھیک ہے مسات، اگر توں ارمان کوں پسند کریندی، میں ماسی تے ماسڑ کوں منویساں کہ تیݙا رشتہ ارمان نال تھیوے۔ آ مسات، گھر ڄلوں۔ یار سردار صاحب جئیں بندے کوں پکڑݨ واسطے بھیڄیا، او بندے تے اتھاں آئے کونی۔ چلو یار، اڳے تے ݙیکھ۔ بچاؤ، بچاؤ، بچاؤ۔ کوئی تو بچاؤ۔ بچاؤ، بچاؤ۔ چھوڑ بدمعاشو۔ بچاؤ، بچاؤ۔ کوݨ ہو تساں؟ اتھاں کیوں گھن کے آئے ہو؟ ہݨے تیکوں پتہ لڳ ویندے اساں کوݨ۔ ہیلو، السلام علیکم۔ سردار صاحب جی، تساں آکھیا ہا اساں انہاں کوں پکڑ تے آ ڳئے۔ چلو ٹھیک۔ یارو، سردار صاحب آکھیندے دیرے تے آ ونڄو۔ صادق، تیݙی اے حالت کیں کیتی ہے؟ سردار، اے ساری حالت سنی تے ارمان کیتی ہے۔ سنی تے ارمان دی اے جرات کہ سردار ساجد خان دے بندے نال وڑین۔ سردار صاحب، جتھاں تساں اساں کوں آکھیا ہاوے، اساں ماہی کوں چا تے امدے پئے ہاسے تے سنی تے ارمان پڄ ڳئے ہن اساں کوں۔ اے ساری حالت انہیں کیتی ہے۔ سردار صاحب، تساں کوں مارݨ واسطے او اتھائیں امدے پئن۔ سردار صاحب، انہیں کنے اسلحہ وی آ ڳئے، ایندے وچ اپݨا بھلا کہ اتھوں نکل ڄلوں۔ صادق، کوئی مسئلہ کونی، چلو ڄلو، آپاں باغ والے مورچے ڄلدے ہاں۔ ٹھیک ہے سردار صاحب، آ ونڄو۔ چلو اوئے، اپݨا اسلحہ چا گھنو۔ مجید، پاݨی بھر آئے واسطے۔ صادق، کوئی مسئلہ کونی، ایویں تھی ویندا رہندا ہے۔ بس تساں لڑائی واسطے سبھے تیار تھی ونڄو۔ ٹھیک ہے سردار صاحب۔ چلو اپݨے ٹھکاݨے ونڄو۔ سردار صاحب، سردار صاحب، ٹینشن نہ گھنو، میں ہاں پیا نا۔ دوبارہ۔ کیوں؟ ریڈی، میں ریڈی۔ ہاں، ہاں، میرے کو۔ صادق، اڄ توݨی اتھوں کوئی بچ تے ڳئے، ایندا ہݨ کیا کروں؟ صادق، ہݨ ایں عامر دا کھیل ختم کر۔ صادق، ہݨ عامر دا کھیل ختم کر ݙیوں۔